Salut chers élèves et merci de me rejoindre dans cette nouvelle vidéo dans laquelle on va voir un exercice concernant la notion de la force. Donc soyez attentifs au cours de cette vidéo et c'est parti. Donc on va commencer par l'énoncé d'exercice. Donc Mohamed Amin tire un ressort en appliquant une force F au point A, comme vous le constatez sur cette figure-là. Donc هنا قمنا بجر هذا النابض هذا بواسطة اليد. Donc اليد كتابليكي واحد لا فورس على هاد لو ressort. La question est déterminer les caractéristiques de la force F représentée sur la figure ci-contre avec l'échelle. Donc هاد la force هادي F هي مثلا هنا بهاد l'échelle هذا. Donc 1 سنتيم كتمثل 2 نيوتن. Donc on a déjà vu في le cours que la force a 4 caractéristiques اللي قلت خاصهم يتحفظوا لنا في هاد الترتيب هذا. Donc la première c'est le point d'application, la deuxième c'est la droite d'action, la troisième c'est le sens et la quatrième c'est l'intensité. Donc أي force كيف ما بغات تكون عندها 4 caractéristiques اللي هما هادو. دونك حنا في هاد لوكا ديالنا غنحاولوا نحددوا هاد لي كاركتيرستيك بربعه ديال هاد لا فورس اف. دونك غنبداو بلو بوين دابليكاسيون اللي ديجا قلت في لو كور ان لو بوين دابليكاسيون كترتبط لنا بالصنف ديال القوه. دونك هاد لا فورس هادي سي une force de contact localisée. علاش دو كونتاكت؟ لان لاكتور اللي هو لا مان و لو ريسور اللي هو لو ريسيفور ce sont en contact، يعني كاين تماس بيناتهم. والاكثر من ذلك كيتلاقاو لنا في واحد المساحه صغيره، هذا علاش قلنا لوكاليزي. في هاد لوكا هادي كيتكون لو بوين دابليكاسيون هي لو بوين دو كونتاكت entre l'acteur et le receveur. Donc dans ce cas là le point A c'est le point d'application حيت هاد la force F t'appliquet لنا في le point A. Donc le point d'application c'est le point A et c'est le point de contact entre la main اللي هي l'acteur et le ressort اللي هو le receveur. نمشيو لا droite d'action او لا خط التأثير. Donc هنا كيبان بان la droite d'action de cette force c'est la droite verticale ou toujours la droite d'action passe par le point d'application. Donc غنقولوا هو la droite verticale passons par le point A. Donc la droite verticale passons par A. Le sens لاحظوا معايا l'effet ديال هاد لا فورس. هاد لا فورس هادي كتحاول تجر النابض لتحت. دونك غيكون لو سونس ديال هاد لا فورس هو من لو بوين A vers le bas. Donc le sens de A vers le bas. و l'intensité ديال لا فورس باش نحدوه غنعتمدوا على هاد ليشيل هذا. دونك شنو غنديرو؟ غناخدو واحد المسطره وبواسطه المسطره غنعبرو الطول ديال هاد لا فورس هادي اولا ديال هاد لا فليش اللي بواسطته مثلنا لا فورس، وغنعتمدو على هاد ليشيل باش نلقاو لانتونسيتي. دونك اون 1 سنتيمتر كيمثل لي 2 نيوتن، هذا هو ليشيل اللي استعملنا. وبالنسبه لهاد لا فورس اللي خدينا حنا هنا اعتبرنا فيها 2 سنتيم، لا لونغور ديالها هو 2 سنتيم. دونك 2 سنتيم هو اللي غيعطيني لانتونسيتي ديال لا فورس اللي كنمثلو غير ب اف. وميزو لنا ما بين الرمز ديال لا فورس اللي هو اف فيكتور واحد لا لتر وكنزيدو لها واحد لا فليش الفوق، والرمز ديال لانتونسيتي اللي هو لا لتر سون فيكتور. دونك دابا غنعتمدو على لا ريغل دو 3 باش نحسبو هاد لانتونسيتي اف. دونك اف شنو غتساوي لي؟ غتساوي لي 2 سنتيم فوا 2 نيوتن divisé par 1 centime. Donc F est égal 2 newtons fois 2 cm divisé par 1 cm. غنسامبليفيو par le centimètre حيت عندي الفوق وعندي التحت. دونك غتبقى لنا 2 fois 2 هي 4 و 4 sur 1 هي 4 نيوتن. هاني لقيت l'intensité ديال هاد la force F. Donc j'espère chers élèves que cet exercice est clair et merci
pour votre attention et à très bientôt.